بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ قال المؤلف رحمه الله: باب ما جاء في التملق ومدح الإنسان بما ليس فيه، وقول الله تعالى: واجتنبوا قول الزور. وروى الإمام أحمد عن أبي داود عن شعبة عن قيس بن مسلم أنه سمع طارق بن شهاب يحدث عن عبد الله يقول: إن الرجل ليخرج من بيته ومعه دينه، فيلقى الرجل وله إليه حاجة، فيقول له: أنت كيت وكيت، يثني عليه لعله أن يقضي من حاجته شيئا، فيسخط الله عليه، فيرجع وما معه من دينه شيء. منی واجہ و برات و عزیزاں، مرچی ما کتاب الکبائر ءِ انشاءاللہ اے باب ءَ وانیں، اور اے کبائر یعنی ہما کہ مزنیں گناہاں، اور اے چمو واسطہ اے چیزاں مردم بایدیں وترا بہ بچارینی مسلمان، چی کہ مزنیں گناہاں اور بدیں اخلاقاں، اے بدیں اخلاقاں کہ چمو واسطہ اللہ اور اللہ رسول ءَ اے گناہ گوشتگاں۔ چی کہ بدیاں، بدیں اخلاقاں اور اشاں ہر کس یعنی زانت، طبیعت ءَ وتی فطرت ءَ چہ اور شریعت ءَ چمو واسطہ اے حرام کتگاں، ناجائز کتگاں۔ اور اے بدیں اخلاق ءَ مسلمان وترا دیر بداری۔ اے کتاب درو شریں اخلاق اور بدیں اخلاق ءَ مارا گوشتگوں کہ ما بدیں اخلاق ءَ بہ بچیں۔ تو ادا اے باب ءِ تہا مرچی ما ہمے وانیں کہ یک انسان یہ زیادہ توصیف کنگ ہما چیزے کہ آئی توکا نیستیں۔ یک انسانے آئی توکا نیستیں تو وتی واسطہ، فائدہ واسطہ، چاہے مال لوٹے، زر لوٹے، چیزے لوٹے، تو دلمانگ چاہیے چے، اور آئی تہا آ چیز نیستاں تو آئی توصیف کنے، آئی توصیف کنے، تو اے صحیح نہ ایں، اے شر نہ ایں۔ اے چیزا چہ مردم بہ بچے۔ اے بدیں اخلاقے۔ اللہ رب العالمین ءِ قرآن مجید ءِ آیات، اللہ تعالی فرمائنے: واجتنبوا قول الزور۔ اے مومن مسلماناں، بدیں، باطلیں اور حرابیں، دروگیں گپا چہ وترا بچارینے۔ دروگیں گپاں وترا چہ بچارینے، باطلیں گپاں، ناحقیں گپاں، درو اشتوکا گون انگو۔ اور اے چیز اشتوکا گون انگو۔ تو ادا امام صاحب ءَ مسند احمد ءِ یک روایتے آورتا کہ آئی توکا طارق بن شہاب رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ عبداللہ بن مسعود ءَ گوشتہ۔ واجہ عبداللہ بن مسعود عظیم صحابی جلیل اور فقیہ، آ گوشی کہ إن الرجل ليخرج من بيته ومعه دينه۔ برے برے مردم چہ وتی لوگا درکے، ڈنا درکیتیں اور آئی اللہ تعالی یعنی وتی دین گون ہے آئیا، آئی وتی دین، ایمان آ گون انتے۔ بلے چون بی، فيلقى الرجل وله إليه حاجة، رو مردم یا ڈک داں آئیا گندیت اور اودا آئیا ضرورتے ہستیں، آئیے ضرورتے ہستیں، چہ آئیا چہ امیدے ہستے، کارے ہستے، تو آئی وڑے مردم ڈک داں کہ آئیے کارے ہا اور آئی لگی گوں توصیف تعریفا، انچو وسریں تعریف، تو چو شر ہے، تو چو ماشاءاللہ سخی ہے، چونے بہادری ہے، چونے شر مردمی ہے، تو پت پیرکا داں انچوشے، ہمے ڈولا۔ یعنی ہنچ تعریف کن کہ آئی توکا لائق نہیں چیزے اور آئی یعنی نیست آئی توکا۔ اے چیا؟ اے وتی ہما وتی ضرورت کشگا۔ يثني عليه لعله أن يقضي من حاجته شيئا۔ چمو واسطہ تعریف کنگائیں، توصیف کنگائیں، انچو آئی دروگیں کہ چیزے فائدہ، گپے، زرے، مالے، چیزے ضرورت نہیں۔ فيسخط الله عليه، اللہ جل جلالہ ہمے گپا ناراض بی۔ اللہ تعالی ناراض بیت۔ اور اے مردک واپس وتی لوگا کہ رو، ما معه من دينه شيء، آئی وتی ہمے دین کہ ایمان ہستا، ہمے دین ایمان شے وتی برائینت۔ وہ ہمے گپاں۔ اور اشیا دین ہوں برائینت اور اشیا بلکہ دنیا ہوں وتی برائینت، پرچی کہ باوجود انچو توصیفا بلکہ ہچی نہ داں۔ ہاں، مرچی ماپ کا نیستیں، باندا بیا، ایدگہ روچے بیا، آدگہ روچے۔ وسرا اے توصیف تعریف درو، نہ آئی ایمان ہے، آئی پش کپت، اور نہ آئی ادب و اخلاق پش کپت، وترا سبک کو۔ وتی اخلاق کہ ہستیں آ خراب کو، وتی دین ایمان کمزور کو۔ تو اے ہمے ڈولا ادا اے مقصد ہمشیں، اے واقعہ قصہ بیان کنگ کہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائنے کہ یعنی اے چیزاں چہ مردم بہ بچی، آ چیزے آ مردم کہ توصیف تعریف انچو لائق نہ، آئی ہما انسان ہما حدہ، ہما حد کہ آ انسان لائق ہے ہمینچو۔ یکے ظالم فاسق، تو گوشے تو شتریں مردمے دنیا ءَ، تو الکاپتریں مردمے، سمجھے نا، اے غلط ہے۔ تو چم واسطہ اے چیزاں چہ مردم بہ بچی۔ اے وہ ہمائیں دروگیں توصیف ہیں۔ حقیقتا اگر حقیں توصیف، اگر حقیں صفت آ مردم توکا ہستیں، آئیا ہوں ہم اندازہ بیان کنے، نہیں کہ انچو آئی صفت بیان کنے، توصیف کنے کہ آئیا انسان آسمان رسینی مردم۔ تو اے ہم اے کہ ہستیں غلط ہیں اور اے صحیح نہیں۔ دیم بابا آہوں ہمیں معنی ہیں۔ باب ما جاء فی النہی عن کون الانسان مداحا۔ مردم ہر وقت بایدیں توصیف کنوکے مہ بیت، یعنی مدام زیادہ توصیف کنگ ہر وقت اے انسان کہ ہستیں خطا اور غلطی نیمگا با و دروگ نیمگا با۔ پرچی مدام کہ توصیف کن، برے برے انچیں گپ جن کہ آئی آ نیستاں، آ حقدار نہیں توصیف ہے، تو آئی توصیف کنے۔ اللہ جل جلالہ فرمائنی، ادا واجہ ای آیت آورتا قرآن مجید ہے، الم تر الی الذین یزکون انفسہم بل اللہ یزکی من یشاء۔ اور دگہ جاگہ اللہ تعالی گوشی، فلا تزکوا انفسکم۔ ادا یہودانی بارہ اللہ گوشی کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو ہما نگندے کہ وتا پاک صاف گوشاں، وت توصیفا وت، وت گلا کہ ما چو شر ایں، ما اللہ دوست ایں، ما اللہ نزدیکتریں مردم ایں، مارا اللہ کہ ہستیں دوزہا نبا، مارا اللہ ہر وقت جنتا کاں۔ اے یہوداں ہمے ڈولا گوشت، گوشت ما اللہ چک ایں، ما اللہ چک ایں و اللہ نزدیکتریں مردم ایں بزاں۔ تو اے یہودانی بارہ ایں۔ تو ہمے ڈولا اللہ جل جلالہ فرمائے، فلا تزکوا انفسکم، شما وتی نفساں، وتی جندا پاک صاف مکنیت، وتی توصیفا وت مکنے، یعنی زیادہ توصیف اے شر نہیں، زیادہ توصیف اے شر نہیں۔ ادا ما بچاریں حدیثا، صحیح مسلم حدیث ہے، مقداد ابن اسود رضی اللہ تعالی عنہ گوشی، ان رجلا جعل یمدح عثمان، مجلسے ما نشتگ اتیں، یک شخصیا، یک مردکیا عثمان رضی اللہ تعالی عنہ توصیف کو۔ عثمان رضی اللہ تعالی عنہ کہیں آ توصیف لائق ہیں، حقدار ہیں۔ یعنی عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کہ آ دوئیں ہجرتاں، ہما صحابی ہیں کہ دوئیں ہجرت کتگنت، دوئیں ہجرتاں گون بیتگا۔ اور ہما صحابی ہیں کہ اولا مسلمان بیتا اور نبی صلی اللہ علیہ وسلم پدا زامات ہیں، دو جنین چک واجہ ای لوگا بیتا، عثمان رضی اللہ تعالی عنہ۔ یعنی آ دنیا اللہ نبی بشارت داتا، اللہ نبی بشارت داتا۔ تو چمو استا اے آئی حقدار ہیں، توصیف تعریف ہے۔ بل اے مردکا کہ تعریف کو، باز توصیف کو واجہ عثمان ہے، فجثى المقداد على ركبتيه فجعل يحثو في وجهه التراب۔ مقداد رضی اللہ تعالی عنہ آ لگے ہاک لہتے چست کو تو ہمیں مرد نیمگا شانگ دا۔ ہاک ہمیں مرد نیمگا کہ توصیف کنگا ہیں، شانگ دات اے دیم نیمگا۔ فقال له عثمان رضی اللہ عنہ، ما شأنك؟ واجہ عثمان رضی اللہ تعالی عنہ گو کہ تر چون ہے؟ تر چون ہے؟ آ مرد دگہ چشیں، یعنی ظاہرا چشیں گپے نہ جا، توصیف کنگایا۔ تو ہاک پر ریتکا یا چیا؟ قال، چہ عظیم اے صحابیانی، یعنی حرص، صحابیانی نبی صلی اللہ علیہ وسلم اتباع اور نبی صلی اللہ علیہ وسلم کے دوست محبت، دوستی۔ چی گو صحابیاں؟ گوشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، اذا رأیتم المداحین، وقتی کہ شما اے وڑیں مداحین کہ آ زیادہ توصیف کناں، مدام ہر وقتا کہ مردما توصیفا کناں، فاحثوا فی وجوہہم التراب، صحیح مسلم حدیث ہیں کہ آہانی دیما ہاک بجنے، آں دیما ہاک شانت تاکہ توسیپ مکننت۔ تو ادا یکے و معلوم بی کہ مقداد رضی اللہ تعالی عنہ چون حرصا کہ آئی باوجود یک، یعنی ظاہرا توصیفے، تو آئی نبی صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث سر عمل کو، ہمیں حدیث سر عمل کو۔ آئی دیما ہاک پر ریتک۔ تو ادا ہاک پر ریچگ معنی چی ہیں؟ حدیث معنی چی ہیں کہ آئی دیما ہاک پر بریچے؟ لہتے علماء گوشی حدیث ہمیں ڈولا ظاہرا ہیں۔ ہر کس گندے زیادہ ہیں توصیف، یعنی کہ یک کم کے یکی گپیاں تو آئی ہاک پر ریچے نا، ہما زیادہ ہیں توصیف کنوک، ہما کہ غلو کن، ہما کہ زیادہ ہی کن، ہما کہ مردم آسمانا با رسینی۔ تو اے یعنی خطرناک ہے، اے وڑے مردم کہ استیں وت ہم چے گناہگار بی اور دیم مردم کہ آئی توصیف کنگا، آئی ہم گناہ دور دا۔ پرچی انچو توصیف مردم دل توکا مزنی کے، دل توکا مزنی کے، ہاو کہ ما چو شراں، ما چو بلاہیں علامہ یا بلاہیں فہامیاں۔ تو ادا آیا اے حدیث معنی ہمشی کہ حقیقت مردم یک کہ اگر چی مردم گندی آئی ہاک پر بریچی، یا کہ اشی معنی ہمشی کہ تو، یعنی تو آئی انچو بگوش کہ ہاک تی دپا با، ہاک تی دپا با، ہمیں ڈولا یعنی بگوشی۔ تو اے دوئیں معنی درست معنی کتگنتے۔ بعض علماء گوشی کہ حقیقت ہنچیں، بلے ادا یک چیز زانگ لوٹی۔ ادا اے نہیں کہ ہر جاگہ ہنچش کنے، ہر جاگہ چو مبیت۔ ادا چارگ بی مصلحت و مفسدت، یعنی ہما جاگہ اے عمل کنگ بیت، ہما جاگہ کہ چاہیا چہ مستریں خرابی میت۔ یعنی یک مردمے سکیں تعریف ہوئے، اتکا دیوانا لگتا ہوں تعریفا، لگتا ہوں شعر جنگا، مردمے تو آئی ہاک پر بریچے، ممکن فساد بی، ممکن جنگ بی، ممکن ترا زادا، ممکن ترا بدے گوشی، ممکن پاد کے جنگا، و بلکہ سلاحی گون بی ترا کشی ہوں۔ سمجھے نا؟ تو شمنا بے عزت کتا۔ تو ای مصلحت و مفسدت چارگ با۔ واجہ عزیزاں، سنت نبی صلی اللہ علیہ وسلم، شریعت دین مارا ہمیں چیز سوجا دا۔ مردم ہر وقتا شریعت عمل کنگا، سنتانی عمل کنگا بچاری۔ یعنی چو مبی کہ ای سنت عمل کنگا چے دگہ فسادی بیت، دگہ مزنیں خرابی بیت۔ شریعت ای چیزا نہ گوشی۔ مردم گڑا آ جاگہ گڑا سنتا مردم آ جاگہ آ ٹیما نہ کنتے۔ منی وتی دیم قصہ ای کہ ما پیش امام تا ملکا، تو یک اللہ بندہ یاد صفان توکا اوشتات۔ تو دگہ یکے است، منی پشتا مقتدی ہر وقت نماز وانے، چو کمو ترند طبیعتے۔ آ چو کمو دیرا یا گپت نزیک کو۔ صفا پادا ہور کا نزیک بے، یعنی صفا سیدھا ہور۔ آ ہنگا نیات، شی پدا کشے۔ آ ہنگا کم کے یاد، انچو نیات کہ آ سک بڑک کی۔ آئی کشے پدا ای اللہ بندہ درات زہاری کو نماز جندا، مسیت چہ درات شو۔ یعنی تئی ای، یعنی گوشگا چے، یہ مزنی خرابی ات، آئی جماعت یلہ بی، آ ناراض بی، آ مسیت چہ درات۔ یعنی ہما ڈولا مردم شریعت دینا سنتانی سر عمل کن، ای چیزاں چاریت، ای چیزاں چاریت۔ چو مبی کہ یکی سنت عمل کنگا چے، یکی پدا یعنی آ کہ استیں بے دین بہ بیت، نعوذ باللہ، یا آئی پرچی نزانتے۔ تو ہنی یکے اگاں اے سنت ءَ مزاں، اے حدیث اش نکتہ تو آئی ہاک پر ریچے، شی چونیں دین اسلامے۔ سمجھے نا؟ تو اے چیز چارگ لوٹی۔ تو ادا اے صحابی عظیم انچو کت۔ او چی واسطہ اے آہانی مقام مرتبہ یا کہ آئی دیما دگہ کس ہچ نہ گوشی۔ آئی دیما آئی مثلاً یک بلاہیں مردمے، عالمے، اگاں یک طالب علم یا یک حبرے داں، آ ہچ نہ گوشی۔ پچی آئی مقام مرتبہ ای، بلے طالب علم وتی ڈولینے یا آئی کسترینے، آئی اگاں حبر بداں تو آ زہر کن، آ زہر کن۔ تو ای چیز یعنی حسب الموقع چارگ لوٹی انسانا۔ دیم حدیث، مسند احمد حدیث معاویہ رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ فرمان، ایاکم والمدح فإنه الذبح۔ زیادہ توصیف ءَ تعریف ءَ بہ بچت، پرچی کہ ای انسان ءَ ذبح کا، یعنی کشگے، ای کشگے حساب ہے، ای کشگے حساب ہے۔ پرچی انسان ءِ دل توکا تو آئی توصیف ءَ کہ کنے، آئی دل توکا غرور کے، تکبر کے، اور بری بری ہنچو وترا مزن سمجھی، وتی پدا عمل توکا کوتاہی کا، آ ما مزن تہجد گزار، مزن نمازی ہاں، آ وتی ہمیں مزن قرآن وانی ہاں، ہمیں چیزاں پدا آئی کمی کے، شیطان آئی ہمیں نیمگا بارتے۔ اور آ کہ زیادہ توصیف کن، آ ہوں یعنی ہلاک بی، آ ہوں یعنی زیادہ توصیف ظاہر دروگ مان کن، یا پہ ریا توصیف کن، یا پہ دروگ توصیف کن، او برے برے توصیف کن چیں کہ آ توصیف مستحق نہیں، تعریف مستحق نہیں۔ تو اے چیزاں چہ مردم باید بچی، زیادہ ایں اور کہ استیں دروگیں تعریف، توصیف، زیادہ ایں توصیف۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم درست عظیم تریں پیغمبریں۔ واجہ رسول عظیم تریں پیغمبریں۔ یکے واجہ دیما گوشت کہ انت سیدنا، تو مئے سید ئے، تو مئے سردار ئے۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ چو مگوشے، چو مگوش۔ اور دگہ حدیثے واجہ فرمائیں، لا تطرونی کما اطرت النصارى، او منا چو مکنے ہنچو کہ نصارایاں، عیسائیاں، نصارایاں، آہاں عیسیٰ علیہ السلام یعنی وتی ہم مقام و مرتبہ چہ بے اندازہ برز کتا اور اللہ درجہ رسینتا۔ یعنی منا اے ڈولا مزن مکنے۔ تو اے چیزاں چہ مردم ببچی۔ برے برے مردم توصیف کن کہ توصیف مستحق نہیں، اشیا یکے ہمشی کہ آئی غرور تکبر، یکے ہمشی کہ مثلاً یکے عالمے نہیں، یکے فقیہ درجہ نرستا، یکے علامہ شیخ الحدیث درجہ نرستا، تو آئی لقب دے شیخ الحدیث، فقیہ، بلاہیں عالم، درستے آئی لقباں دے۔ مہلوک آ گوشی بلکہ اے بلاہیں عالمے، بلاہیں مفتی، بلاہیں شیخے، چما اے چی زیراں، علم زیراں، آ گمراہ کا مردماں۔ پرچی کہ آ حقدار نہیں کہ تو آئیا مجتہد گوشے و آئیا بلاہیں فقیہی و بلاہیں مفتی و بلاہیں چیزے گوشے کہ آ مستحق نہیں۔ اے چیزاں چہ مردم ببچی، دین شریعت یعنی اخلاق نہ۔ دیم حدیث عظیم حدیث، باب ہمشی کہ دروگ، اے دروگ بازیں قسم نبی صلی اللہ علیہ وسلم گوشگا ہیں۔ اے ہمیں انی ہمیں بیان بی کہ دروگیں تعریف، دروگیں تعریف۔ اور ادانی نبی صلی اللہ علیہ وسلم بیان کرنگا ہیں کہ تجارت توکا دروگ بندگ، سوداگری توکا، دکانداری تہا دروگ بندگ اے چنچو خطرناک ہیں اور چنچو بلاہیں نقصان ہیں۔ حکیم بن حزام رضی اللہ تعالی عنہ گوشی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، البیعان بالخیار ما لم یتفرقا۔ بیعان یعنی ہما کہ دو سوداگری کناں، زیروک بہا کنوک، اے کہ مجلسا دکانا یکے مجلسا نشتگاں، سودائی جت، اے آپے، اے چیزے زرتے۔ دکانا دنگا شما نشتگے، یکے چیرا نشتگے، گاڑی زو، موبائل زو، چیز زو، دیوانا پاد نیتکگے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہنی دوئینا اختیار ہستیں کہ آ وتی سودایا پروشی۔ مثلاً موبائل زو، انی من دنگا دیوان نشتگیں، مئے گپ نہ پرشتہ، ما گپائیں، تو گو ما خلاص ما زرتہ۔ پدا دلات نہ نزیرانے، تو گو ما واجہ نزیرانے۔ و نزیرانے۔ تو ادا ترا اختیار ہیں۔ اے نہیں کہ آ گوشی نے خلاص تو زرتہ، نہ۔ ترا اختیار، تو واپس کت کنے۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم یعنی اختیار داتا، مجلس اختیار شوشن۔ دیما واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فإن صدقا وبينا بورك لهما في بيعهما۔ اگر دوئیں راست بگوشاں، سودا کنوک، زیروک، اے دوئیں وتی تجارت تہا، وتی سوداگری یا وتی دکانداری یا ہر چیزے کہ بے کسانے مزنے نہیں، اگر راست بگوشاں تو بیان بکناں، دروگ مبنداں، دروگ مبنداں سوداگری تہا۔ اور بینا یعنی بیان بکناں، یعنی عیبا چیر مدیاں۔ یا موبائل حرابیں نے، تو آئی بہا کنے ہما شریں قیمتا اور توکا حرابیں، یک نزانتے، تو آئی بیان نہ کنے، غلط ہیں۔ سمجھے نا؟ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم چے گوشت؟ اگر مردم راست بگوشی اور حقیقتا بگوشی، بورک لہما فی بیعہما، اللہ تعالی ہمیں برکتا بلی تری بازا نہ روتے، موبائل بلی تری 100 روتے، 50 رو، 500 نہ رو۔ تو پرچہ کہ تو آئی عیب کہ بیان کو، انچکو نزیر انتے، بلی تری ہمیں 20 روتے۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے ضمانت ہے کہ اللہ جل جلالہ اے سوداگری تہا برکت مان کا۔ چی برکت مان بی؟ اے سوداگری دیما روتے۔ اور ہر کس عشق انتے، تی دکانا ہر کس گوشی، اے واجہ اے شریں مردمے۔ اے سیدھائیں مردمے، ہما ڈولا کہ یعنی تجارت لین دین ہے، ہما اصولانی مطابق روتے۔ اے آئی گوشی، اللہ تعالی قبول کن اور ہر کسی دکانا کہتے۔ بلے اگر تو دروگ بست، فإن كذبا وكتما، اور اگر دوئینا دروگ بست، یا کہ چیر دا، یا کہ چیر دات، گڑا چون بی؟ محقت برکت بیعہما، اے دوئینانی تجارت، سوداگری، مال، زر، برکت روتے۔ چی برکت ہلاس بی۔ بلی تری آ 20 جاگہ 1000 بگیپت۔ بلے وقتی کہ دروگی بستا، اشی برکت مان نبی۔ اے بے برکت بی، اے ہنچ جاگہ ہنچ فضول روت ہیں۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ اور ادا معنی مقصد ہمشیں کہ ادا انسان، اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا ہمیں چیزا گوشگائیں کہ انسان راست بی، راست بوشی۔ اور تجارت توکا، سوداگری توکا ہم دروگ مبندیت۔ دروگا چی بچے۔ ادا یعنی دروگ مذمت بیان بیگیں اور راستی ہے کہ استیں اہمیت بیان بیگائیں۔ تو لہذا اے ادا چہ اے ہم معلوم بیت کہ انسان اگر گناہ چہ وترا بچ چارینی، اللہ تعالیٰ آئی خیر و برکت مان کن۔ بلے اگاں گناہ توکا مبتلا ہیں، گڑا اللہ تعالیٰ آئی زندگی، عمل، لوگ خیر و برکتاں کہ ہستیں آ چست کن۔ دیما حدیث اور آخری حدیث ہیں، آ ہمشی کہ واب تہا دروگ بندگ۔ یعنی اے مختلفیں باب امام صاحب استگاں کہ انسان اے چیزاں دروگ مبندی، شاں چہ ببچی۔ نبی صلی اللہ علیہ وسلم چنچو بیان کو، تجارت تہا دروگ اور وسریں توسیپ تہا دروگ اور ہمیں پیما ایدگ چیزاں تہا دروگ کہ پیسر بیان بیتاں۔ ادانی بیان بیگائیں، من تحلم ولم یر شیئا، ہر کا وابے، واب دیتگے، واب بیان کنگا دروگ بندی۔ واب دیتا اور واب بیان کنگا دروگ بندی، یا کہ واب نہ دیتا، گوشی من واب دیتا، سمجھے نا، آ قصہ بیان کن۔ تو اشی حکم چی ہیں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، روى البخاری عن ابن عباس، صحیح بخاری حدیث، عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمائے، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، من تحلم بحلم لم يره كلف أن يعقد بين شعيرتين ولن يفعل، کہ ہر کسا یک وابے بیان کو اور آ وابے ندیتگ۔ مثلاً یکے بیان کا، آ گوشی کہ ما ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ وابا دیت، ما عمر رضی اللہ تعالیٰ عنہ دیت، ما واجہ رسول صلی اللہ علیہ وسلم وابا دیت۔ سمجھے نا، وابے اڑ نیتا۔ یا ما وابا دیت، دیم مردم وش کنگے، توصیف کنگے، من تئی پت وابا دیت، پت ماشاءاللہ سک شرا۔ ہاں، سک شرا۔ مقصد ہمشی کہ آئی دل وش کنگی تو بلے دروگ بندگے دا۔ ادا دروگ بندگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ای گناہے اور ای ہم دروگے اور ای سکیں گناہے۔ ای چیزا چہ مردم بچی، یعنی وابا ہما ڈولا کہ دیتا، ہما ڈولا بیان بکن۔ واب ہما ڈولا کہ گندے، زیادہ یہ تو کما کن۔ پرچہ زیادہ ہی کنے، ای ہم دروگے ایک قسمے اور ای ناجائزیں اور گناہے اور بلکہ گناہ کبیرہ ای۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ چشیں دروگ مان کن واب تہا، تو آئی قیامت روچا حکم دیگ بی کہ شعیر دو جو دان یا دان، ہرچی دانے بی، ایشاں گوک بہ دے، دان گوک نہ بی۔ یعنی آ ہمیں ڈول عذاب بی اور اے ڈول آئی کت نہ کن۔ یعنی ہمیں اندازہ آ یکوئی عذاب ہے۔ تو یہ چدا چہ معلوم بی کہ گناہ عظیم ہے۔ چم واسطہ واب توکا مردم دروگ مبندے۔ اور گیشتر ہنے گمراہی، بدعات، شرک وغیرہ بازیں آ ہمیں وابانی ذریعہ بان۔ وابانی ذریعہ۔ پر امام پلان بزرگ دیتا آیا چو گوشتا، اے ڈولا، اے ڈولا عمل بکنے۔ پلان بزرگا واجہ رسول صلی اللہ علیہ وسلم وابا دیتا، آیا گوشتا چو چو بکنے۔ یعنی پہ دروگ۔ تو اشی اچھے مردم چی بی گمراہی، فساد، عقیدہ، ایمان درو، اے خراب بان۔ اے چیزاں چہ مردم بایدیں بچے اے بدیں اخلاقاں۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔